ئەي ئالىم، بۈگۈنكى زامانغا نەزەر سال. ھەممە ئىش ئەمەللەر تامامەن باشقىچە بوپ كەتتى. بىلىملىكلەر قەدىرسىزلەندى، ئۆزلىرىنى ئايايدىغان بوپ قالدى. ئەقىللىقلار كېكەچ بولدى، ئېغىز ئاچمايدىغان بولدى. ئەلدە يارىماس كىشىلەر كۆپەيدى. ياۋاشلار ئازار يەپ، بېشىنى كۆتۈرەلمىدى. قارا، مەي بىلەن يۈزىنى يۇيۇپ نامازنى تاشلىغانلار مەرد باتۇر ئاتالدى، زورلۇق قىلدى. پىتنە-پاسات قىلغۇچىلار ئەر ئاتالدى. مەي ئىچمەيدىغانلارنىڭ نامى خەسىس دەپ ئاتالدى. ناماز، روزا بىلەن يۈرگەن كىشىلەر مۇناپىق ئاتالدى، ئەي ئەل ھۆكۈمدارى! ھالال يوقالدى. ھەممىدە ھارام ئۈستۈنلۈكنى ئالدى. ھارام يېگۈچىلەرنىڭ كۆڭلىنى قارا كىر بېسىپ كەتتى. ھالالنىڭ نامىلا قالدى، ئۇنى كۆرگىلى بولمايدۇ. ھارام تالاشتا قالدى، ئۇنىڭغا ھېچكىم تويمىدى. ھارامنى ھارام دېگۈچىلەر قېنى؟ ھارامنى تاشلاپ ھالال يېگۈچىلەر قېنى؟ ھەقىقىي، توغرا، تەقۋادار دەپ ئاتالغانلاردىن، قۇياش پارلايدىغان قىيامەت بار دېگۈچىلەردىن كىم قالدى؟ ھارام بىلەن كۆڭۈل راسا قارىيىپ كەتتى. ھالالنى ئىزدەپ قەيەردىن تاپقۇلۇق، ئەي ئوغۇل؟ بۇنىڭغا تەقلىدەن مۇنۇ سۆز كەلدى. بۇنى ياخشى ئاڭلا، ئەي كۆڭلى تۈز. ھارام بىلەن كۆڭلۈم قارا، كىر بولدى. ئۆزۈم 100 ئىشنىڭ بىرىدە بىلىمنى كۆزدە تۇتمىدىم. ۋۇجۇدۇم ماڭا ئېگىلمىدى، ھەۋەسكە قۇل بولدۇم. ئىبادەتكە ۋاقتىم يەتمىدى، سىرىمنى ئاچتىم. قارا، دۇنيانىڭ قىلىقلىرى تامامەن باشقىچە بوپ قالدى. كىشىلەرنىڭ كۆڭلى تىلىدىن باشقىچە بوپ قالدى. خەلقتىن ۋاپا كېتىپ، ئۇنىڭ ئورنىغا جاپا ئۈستۈنلۈكنى ئالدى. ئىشەنچلىك بىر ئادەمنى ئىزدەپمۇ تاپالمايسەن. خەلقتىن ۋاپا كېتىپ، جاپا ئىز باستى. ئىشەنچلىك، تايانغۇدەك كىشىلەر قىس بوپ كەتتى. قېرىنداشلار ئارىسىدا يېقىنلىق يىراقلاشتى. ياخشى دوستلار مېھرىبانلىقتىن كەچتى. كىچىكتە ئەدەپ يوق، ئۇلۇغدا بىلىم. قوپال نادانلار كۆپەيدى. ئەدەپلىك سىلىقلار ئازايدى. يېقىنلىق پەقەت پۇل ئۈچۈنلا بولدى. ھەقىقەت ئۈچۈن توغرا ئىش قىلىدىغانلار قېنى؟ ئامانەتنىڭ پەقەت نامىلا بار، ئۇنىڭغا ئەمەل قىلغۇچى قېنى؟ نەسىھەت دېگەن سۆزلا بار، ئۇنى تۇتقۇچىلار قېنى؟ ياخشىلىققا دەۋەت قىلغۇچى كىشىلەر قېنى؟ يامانلىقتىن توسقۇچى كىشىلەر قېنى؟ سودىگەرلەر ئامانەت مەجبۇرىيىتىنى ئۇنتۇتتى. ھۈنەرۋەن ئۇستىلار نەسىھەتلىرىدىن ۋاز كەچتى. بىلىملىكلەر سۆزلىرىنى توغرا سۆزلىمەيدىغان بولدى. خوتۇنلاردىن ھايا كۆتۈرۈلدى، يۈزلىرى يېپىلمايدىغان بولدى. توغرىلىق يوقالدى، ئورنىنى ئەگرىلىك ئىگىلىدى. قېنى، بىرەر خۇداگوي كىشى قالدىمۇ؟ كىشىلەرنىڭ ھەممىسى پۇلنىڭ قۇلى بوپ قالدى. كىمدە كۈمۈش بولسا، شۇنىڭغا باش ئەگدى. جامائەت كۆپ، مەسچىتلەر ئاز ئىدى. مەسچىتلەر كۆپەيسە، جامائەتلەر ئاز قالدى. تەقۋادار كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. بۇنى كۆڭۈلدە تۇت، ئەي ياخشىلارنىڭ باشچىسى. بىرەر توغرا ئىش قىلغۇچى قېنى؟ بىرەر خۇدالىق ئىشقا ماڭغۇچى قېنى؟ دۇنيانىڭ ھەممە تەرىپى تامامەن بۇزۇلدى. بۇنى كۆرۈپ ھەيران قالغان بىرەر كىشى بارمۇ؟ مۇسۇلمانلار قارشىلاشتى، بىر-بىرىنىڭ گۆشىنى يېيىشمەكتە. كاپىرلار بولسا ھۇزۇر-ھالاۋەت ئىچىدە ياتماقتا. مۇسۇلمانلارنىڭ مال-دۇنياسى تالان-تاراج قىلىندى. ھارامنى ھالالدىن پەرقلەندۈرىدىغان كىشى قېنى؟ قارا، پىتنە-پاسات ئاۋازى كېچىچە ئۇخلاتمايدۇ. ئىلمى قۇرئان ئاۋازى قېنى؟ بۇ بەك ئاز، بۇرادەر. كۆڭۈللەر قاتتىقلاشتى، تىل يۇمشىدى. نەزەر سال، ئاتىغا ئوغۇل ئاتىلىق قىلىدۇ. ئوغۇل بەگ بولۇپ، قارا، ئاتا قۇل بولدى. ھايات قىسىلدى، دەرد-ئەلەم ئۇزاردى. ئاچكۆزلۈك بارغانسېرى زورايدى، شادلىق خوراپ كەتتى. كەمبەغەل، تۇل، يېتىملەرگە شەپقەت قىلغۇچى يوق. جاھان ئاستىن-ئۈستۈن بوپ كەتتى. بۇنىڭغا ئەجەبلەنگۈچى يوق. دۇنيانى سىنىغان سېخىي، قولى كەڭ، بىلىمى چوڭقۇر دانىشمەن بەك ياخشى ئېيتقان ئىدى. دۇنيا ئاخىرلاشتى، قانۇن بۇزۇلدى. يامانلارنى كۆرۈپ، ياخشىلارمۇ ئاينىدى. ئەقىللىق چۈشىنىدۇ، بىلىملىك بىلىدۇ. يىل، ئاي، كۈنلەر ئۆتكەنسېرى دۇنيا بارا-بارا بۇزۇلدى. ئوغۇل-قىزلار ئاتا ھۆرمىتىنى تاشلىدى. قېرى دېگەن نام كىشى ئۈچۈن ھاقارەت بوپ قالدى. قانۇن-قائىدىلەر پۈتۈنلەي ئاستىن-ئۈستۈن بوپ كەتتى. ئاق بىلەن قارا ئارىلىشىپ كەتتى. بۇنىڭ ھەممىسى قىيامەتنىڭ ئالامەتلىرىدۇر. ئالامىتى كۆرۈنسە، كېلىدىغىنى كېلىدۇ. قۇدرەتلىك تەڭرىم ئىمانىمىزنى ساقلىسۇن. بۇ پىتنە-بالا، يامانلىقلارنى ئوتتۇرىدىن كۆتۈرسۇن.